يقول ما قدرني اللي جيت ضيفه الأسبوع، رجع ضيفي وأنا جيت أرحب به، مدري الطمع هكذا ولا هو الجوع. كم شخص طمع الزمن يوقع به، يعيش الزمن سلتوع ويموت سلتوع، مثله وشروه في الزمن تحنبه، مهما تشوفه رجال مسبع ومربوع، لكن مثله في الوقت ما تفعل به. الصبر يا قلبي لو صوت القلب مسموع، لكن قلبي على الصبر زاد غلبه، تفكك القلب من الصبر مثل ما ينبوع، وتحجر القلب من كثر ما يحصل به. شرع الانذال في الزمن هذا مشروع، كلا يقول ويفعل والله حسبه، كلا نصر له في الوقت صره مجموع، واهل المواقف تعرف وقت ترحب به. رفعني اللي ما كنت أحسبه بيننا مرفوع، وفتح لي مكانه قبل ما يفتح قلبه، كنت أحسبه دنبوع ولو كان دنبوع ما كان ضايفني ولا النار شبه. طلع كفو بنا اليوم للمعرفة مطبوع، فيها الجود وأنا كنت استنقص به، وحزامي اللي يحتزم به كرته مني مدفوع، مدري الوقت يلعب به ولا الفلوس تلعب به، مدري الوقت يلعب به ولا الفلوس تلعب به. سلامتكم، شاعر سليمان صهيب.